صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. درس سیرت نبوی 127می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان۔ اللہ تعالی ءِ مہربانی و فضل ءَ مرچی مئے شمئے دیما پیش بوگ۔ خداوند قدوس ءِ مہربانی ءَ، اللہ ءِ یقیناً توفیق و مدد ءَ، اللہ تعالی اے گوشگ و گوشدارگ ءَ وتی بارگاہ ءَ قبول و منظور بکن۔ مارا شمارا درساں سنت زندگی نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان گرامی، ما عرض کو کہ مدنی زندگی سے حصہ تقسیمی، دومی حصہ توکا یک ما گپے جا، بلکہ یک واقعہ بیان بو، ما ہمے عرض کو کہ مرحلہ دوم خاص ترین چیز، اہم ترین چیز، اہم ترین واقعہ، آئی واقعہ صلح حدیبیہ۔ واقعہ صلح حدیبیہ۔ اے خاصیں چیزے، برای اہم واقعہ۔ و ما عرض کو کہ اے واقعہ پہ آؤکیں وقت واسطہ بلائیں رازے مانے۔ شاید کس شمئے توکا کسی یاد بہ بی۔ و مرچی ما ہمے گپ ءِ تشریح کنگ لوٹاں کہ اے راز چی ہے۔ راز مرچی ڈنا بوگا انت۔ واقعہ صلح حدیبیہ عجیب و غریبیں چیزے، گپ اتاں، مسلمان درست سگتاں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم برداشت کتاں درست۔ دانکہ اصحاب کرام بھی حیران بوتاں، واجہ عجیب عجیبی معاملہ برداشت کنگا۔ و اے درسینانی راز ہمیش کہ مرچی گوشگا۔ راز خلاصہ، راز خلاصہ فتح مکہ مکرمہ زادها اللہ تشریفا و تکریما۔ مکہ شریف فتح، مکہ مستر و سرکماش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ببیت۔ مکہ ہما مسلمان کہ اودا مظلوم کنگ بوتاں، جنگ بوتاں، سزا دیگ بوتاں، ناحقا گلینگ بوتاں، لٹانی دیپان کنگ بوتاں، آ اے پیمیں مظلوم و مجبوریں مسلمانانی واسطہ باغ و بہارے، شان و شرفے لوگ۔ مکہ مرچی ہما مظلومانی بوت۔ مکہ مرچی ہما مظلومانی بوگائیں کہ آ مظلومان لا الہ الا اللہ پشت لٹ دیگ بو، جنگ بوت۔ مکہ مرچی ہما مظلوم بوگائیں کہ لا الہ الا اللہ پشتا سنگانی چیرا کنگ بو، لٹانی چیرا کنگ بو، گرمی ریکانی چیرا واپینگ بو، اشکرانی سرا واپینگ بو۔ ہما ہستی کہ آنا چو بے قدر و ناقدر کنگ بو۔ بیائے کہ عجیبیں گپ اشی، مکہ جند مرچی ہمیشی بوگا، مکہ جند ہمیشی۔ ہما زوراور، ہما ظالم و جابر، ہما بدماش و عیاشانی سر مرچی جہل انت۔ یا تو ایمان قبول بکناں، یا تو دیار جندہ یلہ بکناں، بتچاں برو دگہ دیمے۔ ہمے روچ مرچی پیداکیں، ہمے صلح حدیبیہ ءِ راز۔ چہ پیما ای گپ و ہبر بوتاں، چہ پیما مکہ مسلمانانی بو، چہ پیما مکہ فتح بو۔ ما عرض کو اشی راز واقعہ صلح حدیبیہ۔ صلح حدیبیہ ءِ توکا بعضی معاہدہانی سرا دستخط بوت۔ معاہدہانی توکا یک معاہدہ ایشا کہ 10 سال تک قریش کافر و رسول پاک صلی اللہ علیہ وسلم مسلمانانی پارٹیان درمیان جنگ نبی، 10 سال جنگ نبی۔ اے آہاں کار نداراں، آ ایشاں کار نداراں۔ کسی ءَ کار داشت، آ ملامت۔ کسی ءَ جنگ چیڑینت، آ ملامت۔ کسی ءَ شرارتی کو، آ ملامت۔ اے وعدہ کو، آ ہم بھی دستخط کو، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم دستخط۔ یک گپ۔ دومی گپ اے ہم بو کہ اے معاہدہ توکا ہر قوم و قبیلہ ای کجام بھی پارٹی بوگ لوٹی ءَ اجازت ہیں۔ یک قبیلہ ای خاندانی کہ گوشاں محمد رسول اللہ پارٹی بھی اجازت ہے، آئی ہماری پارٹی بھی، وہ شامل ہیں گو اے معاہدہ توکا۔ یکے گوشی ما قریش مکہ ءِ کافرانی پارٹی و ساتھیاں بھی، ہمانی دوست بھی، حلیف بھی، اجازت ہیں آئی ءَ را۔ اور نو آئی ءَ را اے معاہدانی بھی پاسداری پتہ کنگی ہیں۔ اے ہم بو۔ اے اعلان پشتا دو قبیلہ استا، ہر وہد ایشانی جنگ وڑا سک مڑتا ہیں۔ پشت کون؟ یک قبیلہ ای کہ آئی نام قبیلہ خزاعہ، دومی قبیلہ کہ آئی نام قبیلہ بنو بکر۔ اے دوئیں وت مہ وتی واپوگ اتاں، بہ نہ ٹائیں۔ تو بجا منا من تئی جن، تو بجا منا من جنتا۔ کشت و خون یک سلسلہ ایشانی۔ خزاعہ مردمے، خزاعہ مردماں بنو بکر مردمے کشت، ایشاں وتی بیر گے، ایشاں پدا وتی بیر گے، ایشاں پدا وتی بیر گے، سلسلہ جاری۔ داں کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم زمانہ تک اے جنگ و جدال جاری ہے۔ صلح حدیبیہ کہ موقع بو، ایشاں نو وت دم برتگیں چو واڑ جنگا۔ صلح حدیبیہ کہ موقع بو، قبیلہ بنو خزاعہ گو محمد رسول اللہ پارٹیاں۔ قبیلہ بنو بکر مردم گو شرع مشرکین مکہ کافرانی پارٹی با۔ چلو ٹھیک ہے، ہر کس کے اجازت ہے، دست مت کو۔ قبیلہ بنو بکر کفار و مشرکینانی پارٹیا۔ قبیلہ خزاعہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ساتھیانی پارٹیا۔ ایشاں ہم دستخط کو، رضا بوتن، وت مہ وت جنوکائی 10 سال ہمیں معاہدہ شامل بوتن۔ لہذا نو بنو بکر مردمے اجازت نہیں کہ بنو خزاعہ مردمے بجن، خزاعہ مردم بھی اجازت نہیں کہ بنو بکر مردمے بجن۔ یہ معاہدہ شامل بوتن۔ بس بلے لچے کار لچی، ایشی اجگے بکائیں ہمیں وڑ کا۔ زومی جاگے را ہوگا، سنگا ڈنگ جنگا۔ مردے گو تو تر شرگنو کوتا، تو سنگا ڈنگ جنگا، ایشی ہچ نبی۔ شما گانی منی ڈنگ سنگا کار نہ کن، بلے من سنگا حال دیگا ہوں کہ من زومی تی سرا، من زومی، یہ وتی حالت ہے گا۔ بس آئی کار ڈنگ جنگی اجگے بی بی وتی کارا کن تاکہ مردم بزانہ کہ ڈنگ جنوکی چیزی۔ لچے کار لچی اجگے بی بی ہر وڑ بی وتی کارا کن۔ قبیلہ بنو بکر مردم شرارت کو۔ تقریباً 2 سال پورا نہیں، 10 سال وعدہ کتا۔ قبیلہ بنو خزاعہ مردماں وتی تمبو ءَ را جتگا یک چمگی ءِ کرا۔ آ زمانہ آپ نہ بوتا، مردمانا لوگ نہ بوتا۔ عرب گیشتر خانہ بدوش بوتگاں۔ خانہ بدوش ہما گوشاں کہ تمبو بڈائیں، پس گونا، ہر جاگہ یا آپے، ہر جاگہ یا کہنے، ہر جاگہ یا ڈگاری، سرسبز و شاداب جاگہی، ہمود تمبو بجا مئے لوگ ہمدائیں۔ اور ہمیں پیما ادے کہ آ پلے ہلاس بو، بالی مرگاں بچار کوانی مگا کوانجگاں ہم زمان ہوری بوتا ہے، نشانی ہوری ہستیں۔ ہمود تلمبی ہستیں، آپی ہستیں، چمگی ہستیں، تمبو پدا بڈا کن برم بوتا۔ ایشانی طریقہ۔ چمگ کرا شہ، صاحب مدر سیٹھی مردم شمار بوتگ، یعنی ہما کچائے مردم، ہما مردم کہ کچائے لوگ بہ بی، آ کہ سرا گلے سرا لوگ بہ بندی و تہا بندی، آ سیٹھی مردمے، آئی درسیں سہولت پورا ہر وقت ہمیدا ایں۔ ورنہ آ دگہ مردم بریدا، بریودا، بریدا، بریودا، بریدا، بریودا، ہر جگہ چمگے آپے، ہمود تمبوا بجا، پساں بزور بنندہ بری۔ چمگے کرا قبیلہ بنو خزاعہ مردمان داشتا۔ او شپ کہ بوئے بدمعاش چیرکائی ات کہ اشانی سرا حملہ کو۔ اشاں سمجھے رسول پاک صلی اللہ علیہ وسلم سرپد نبی، واجہ نداں چی بوتا چی نہ بوتا۔ نو ہر چیزاں واجہ پارٹی مردمان۔ خیر، چیرکائی شاں حملہ کو۔ قبیلہ بنو خزاعہ بازیں مردمی جاہ شاں کشت۔ تہنا انچو بھی نہ، اے بدمعاشیں کافراں قریش چیرکائی اشاں سلاح دات، مدد بھی کو، لہتی مردم چیرکائی جنگا بھی اتکگ، اشاں جتی بھی۔ داں کہ تتکا مکہ کہ مارا واترا چیر دیا، بکے بچہ ہود بشن نیش جتا۔ عمرو بن سالم میدان میدان آ۔ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم بارگاہ رسالت آتک۔ عرب شاعر اتاں، سبحان اللہ، رسول پاک صلی اللہ علیہ وسلم توصیف کنگا لگے، تعریف کنگا لگے، آگے تو۔ چمیشہ حدیث شریف کہ، کہ افضل الذکر لا الہ الا اللہ و افضل الدعاء الاستغفار۔ بہترین دعا، بہترین ذکر لا الہ الا اللہ، افضل ترین دعا، بہترین دعا استغفار ہے۔ دگہ روایت ء کہ الحمدللہ، پرچا الحمدللہ تعریفی، لوٹگ ء بہترین طریقہ ہمیشی مردم تعریف ء۔ لوٹگ ء بہترین طریقہ ہمیشی مردم تعریف ء۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم کرات واجہ توصیف کو تعریف۔ اور وتی مسئلہ را بیان کو بیا کہ واجہ چیرکائی ایشاں مئے سرا حملہ کتا، قریش مکہ ایشاں مدد کتا، لہتے مردم ہماہانی ہم چیرکائی اتکگ و گون بوتگ و مئے سرا مارا جتگی۔ تئی مددانی مارا نو ضرورت انت۔ ایشاں وت دستخط کتا و وعدہ کتا کہ ما شمارا نہ جناں۔ او تئی دستخط کتگیں گپ ء ایشاں معاہدہ ء خلاف ورزی کتگ۔ ما پہ تو اتکگاں کہ مارا مدد بکن، کمک بکن، تئی مددانی مارا ضرورت انت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم درائینت، تو ہچ فکر مکن، نصرت تا مدد کنگ بو، بس ہچ ترا کار نہیں، ترا ہچ کار نہیں۔ اشانی زیادتی کتا۔ مکہ ء چی کہ ہمراہ اتکگا رسول پاک صلی اللہ علیہ وسلم تمام حال و احوال و مسئلہ نہ گوشتی۔ بدیل نامی شخص اے واپس روگا لگے، بس ترا کار نہیں۔ واجہ فرمان بس ٹھیک ہے۔ واجہ ایشا مدد تے وعدہ کو کہ ما ترا ضرور مدد کو۔ تئی گوما ظلم کنگ بوتا، زیادتی کنگ بوتا، ترا ضرور مدد کو۔ اے روگا لگے واپسی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام قاصد را دات، او مکہ ء کافراں، شما نوں سے کار ء توکا یک کارے ضرور بکنے۔ یک ایشی ہمیں مئے مردم شما جتگ ایشانی اونا بدیے، دیت بدیے، اون بہا بدیے۔ انگت پہ شما راہ پچیں۔ ہمیں مردم کہ شما جتگاں، شما غدر کتا، بے وفائی و جفا کتا، معاہدہ نہ پروشتا، شانی علم بدی، شاباش۔ اگر نہ شما گوشے ما ایشانی اونا نہ دیاں، گڑا دومی انگا پیکج شمے کرا است، دگہ شکے انگا شمے کرا استیں، دگہ آپشن انگا شمے کرا استیں۔ آ چی؟ آ ایشی کہ ہمے مردماں لچی و ٹگی کتا، ایشاں چہ معاہدہ سندھ و ڈنا دور دے، وہ مارا ایشانی کارا کار نہیں۔ دستاں چست کنے۔ مارا ایشی کارا کار نہیں، گپے نہ زرتا۔ دو، سیمی نمبر ایشی صاف صاف اعلان بکنے کہ ہما معاہدہ صلح حدیبیہ بوتا، معاہدہ ہلاس ہے، نئے معاہدہ مرچی بعد۔ صاف صاف بگوشے، فسخ کنے معاہدہ۔ ایشاں جواب نہ سوچے تو رادا و رندا پشومان بوتا۔ گوشے اونے دیوکائی گوما نبی۔ اے مردمان چہ معاہدہ درکنگ ہم گوما نبیت۔ اگاں بی گڑا سیمی کاریں برو معاہدہ نی مرچی بعد میں گوشنے۔ شم بغیر سوچ و سمجھا، بے مشورہ اے گپا را جا و سک پشیمان بوت۔ خاص سوال تھا، جو بیا گوشی، معاہدہ فسخ ہے، بس ٹھیک ہے۔ فسخ ٹھیک ہے، نہیں ہوا۔ نو زانگ بھی ہو۔ شما وہ معاملہ ختم کتا، شما وقت گوشتا 10 سال تک جنگ نبی، نو شما گوشگا یہ قصہ ہلاس ہے، جنگ و بی، بس ٹھیک ہے، جنگ و بی، ما تیار ہم۔ ما زانم ایک کار سے۔ معاہدہ فسخ کش۔ ابو سفیان سکیں تیزیں بلدیں مردے۔ ایشاں چارے معاملہ سک خراب بوتا۔ نو یک مردم کہ شما یار چوش کتا ہو۔ شما اے جواب شر نہ کتا داتا، حالات نو سک خراب، سک سنگین ہوا۔ مسلمانان تعداد سک باز ہیں۔ بدر میدان تنہا 313 تا، یہ ابو جہلی زیانہ دار دا پیدا۔ ابو جہلی سرگی چو مرگے پیما سست و دور دا۔ مزائی وتی جاگہ دو گونڈوی مسلمانانی غیرت و ہمتا۔ اور نوی چوشیں بلائیں جم غفیری سیلاب پیما ای اجگے روگا با پر سیلاب آپیں یلہ نوشیں مردم ہشکیں سرگاں۔ مسلمان تعداد ادا اتکا سریں۔ گوریش شما چون جنگ کنے برے عقل و ہوش بیارے ہوتی۔ ہچ گنجائش نہیں گوریش نہ ورا۔ نو گنوک تر چون کنے گورا۔ شی جلدی جلدی تیزیں اسپے سرا برو، پیغمبر صلی اللہ علیہ وسلم راضی بازی کن۔ برو، او معاہدہ ہم پدا نوک کنا، تجدید معاہدہ بھی۔ ایشیا سوار بو اسپا تیز اشتاپ اشتاپ شو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم دربار روان۔ بی بی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا رسول پاک صلی اللہ علیہ وسلم لوگی انت۔ ام المؤمنین، مئے شمئے مات انت۔ بلے اے حضرت ابو سفیان پت انت، چک انت۔ ابو سفیان چی پت؟ ابو سفیان رسول پاک صلی اللہ علیہ وسلم ناکو انت۔ ابو سفیان چک کے واجہ لوگ ہیں۔ رندا خیر وشی ٹکانا ات مسلمان بو ایمان آورت۔ ابو سفیان درکاں زور فوراً شوق حالات خراباں واجہ دگے ترتیب و کاری مکن۔ نارا وچ گنجائش نہیں۔ نارا پس پہ مسئلے جوابی دا۔ بیوقوف ہر وقتا جواب دیگا بعد سوچی کہ من غلط کو۔ گپ جنگا بعد سوچی کہ من غلط کو۔ گپ جنگا ساری بسوچ۔ درساں ساری سیدھا شو وتی چکے لوگا، بی بی ام حبیبہ رضی اللہ تعالی عنہ۔ بی بی لوگا کہ شو، ایشی پترگ گوما گوں بی بی واجہ بستر ہا پتھا تو ایشی بنا بلند دا۔ چی؟ ما تی پتو بستر سر نندے قابل نہ، ایشی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بستر مبارک۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم بابرکت بسترائنت۔ تو مشرک، کفر و شرک کے گندگی کو ما گندا ہے۔ تو قابل نہ ہے محمد رسول اللہ پاکیزیں بستر سر بے۔ او، تو منا یلا کو سک خراب بوتے تو۔ منا یلا کو تو سک خراب بوتے۔ چی جواب دا گوش؟ شما خراب نہ بوت تو چہ درس شتر بوتم۔ اور من کفر تاریکی و تہاری چی درد کو رب ذوالجلال اسلام و دین مسلمانی روشنائی و سمجھ و بود تہ منا مان کو۔ خدای مہربان۔ خراب نہ بوت، شر بوت۔ چارتی چک چو دلے، آدے کجا سک بو۔ خیر، چکے لوگا دم کنگا چی بعد آکو تمام بعد سیدھا مسجد نبوی رسول پاک صلی اللہ علیہ وسلم موجود ہے۔ مسجد نبوی آتک، واجہ کرا تی گزارشی کو، واجہ من گزارشی آتکگوں۔ مئے گو شمے ہما معاہدہ کہ بوتا، ہرچی جواب بھی بوتا، اشتاپ دیگ بوتا، ما ای معاہدہ ہاں نوک کنگ تئی بارگاہ آتکگوں، بارگاہ رسالتا بیا، ای معاہدہ پدا نوک کنن۔ پس نہیں، ہلاس نہیں۔ ای معاہدہ ہاں نوک کنن۔ واجہ جواب خاموش۔ ہچ واجہ موڈ تک نہ داشت، جواب ہم نہ دا سوال ہے۔ مرچی حالت نو برابر۔ سیدھا شو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کرا۔ شو ابو بکر بیا تو میں شیبان سے بکا، منا کمک بکا، مدد بکا، بلائے مسئلہ ہے، من مکہ مردمانی نیمگا چی اتکگوں۔ ای شمے سیاداں، شمے وارثاں، کافراں، ہر چیزاں شمے مردماں۔ اے اتکگاں کہ جنگ و جدالی نہ لوٹی، بیائے معاہدہ کننے، فیصلہ کننے، پدا نوکی معاہدہ کننے۔ گوشی منا ای تو تنگا منی کو مگے سر ای کنے جنے؟ گوما نبی، معاملہ سک سنگینی لو۔ گوما نبی۔ اے شپان سمان کت نبی۔ حالت خراب بوتا۔ ما گو اے وڑی بکن فیصلہ ہے۔ شو سیدنا عمر ابن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ کرا۔ او عمر، بیا مارا مدد بکن، مارا مشکل ہے گتا، تو درآمدی نے، میں وتی مردم ہے۔ مارا مشکل ہے گتا، میں شپار سا بکن، واجہ ہچ نہ گوشگائیں، جواب نہ دیا گائیں۔ چی؟ چونی گپ جنگا ہے؟ منا کس مدد مکان، منا کس کمک مکان، ہچ ساتھی و سنگت منی ہمراہ مبی، من عمر تنے تہنا شمے درسنی کشگا تیار ہوں، شمے خلاف جنگ کنگا تیار ہوں۔ تو وقت کہ منی کرا منی سفارش دے۔ شوی گت سگگ نہ بوگا۔ چارتے حضرت بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا ہم نشتہ۔ بی بی فاطمہ ءِ گوما حضرت علی کرم اللہ وجہہ رضی اللہ عنہ ہم موجود ہیں۔ اور دوئیں چک حسنین رضی اللہ عنہما ہم موجود ہیں۔ شی ہمیشانی کرا برو باقی یکی ہنری بکن اور یک مسئلہ یا رائے پما دا پیچ۔ اتک حضرت علی کرا، شی بیا کہ قصہ اے وڑے تو ما واجہ ہچ نہ گوشگائیں، ابو بکر ہچ نہ گوشگائیں، عمر سختیں جواباں۔ تو مسئلہ حل کن، حالات خراب ہیں، حالات سنگین ہیں، تو چیزی بکن۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ در اللہ قسم ات، رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک ارادہ دلا داشتہ نو، ایشی دیما کس اتک نہ کن، ایشی دیما کس ہچ کت نہ کن، کس ایشی وارث بھی نہ چلی۔ گوشی، تو ہمے وتی چکا گونڈوا پرما بڑ رو دا کوکار کن، گوشی ما ابو سفیان پناہ داتا، ایشانا پناہ داتا۔ چون کار کنگا؟ گونڈوے پناہ و اعتبار۔ گونڈوے گپانی و اعتبار نہ، مزائینانی مسئلے، برو مزائین گپے بجنو۔ اے گونڈو چی کتو کن؟ گوشی گڑا تو منی سیاد ئے، منی شریں سنگتے، من راہ پیش دار، من پستگوں۔ اے جواب سلے نبو، ما رسوا بوتاں۔ تو من راہ نو سوج دے، من پستگوں، چی بکناں، منی راہ سوج دے۔ شی منی سمجھا نو ہچ معاملہ نیاگائیں کہ چے وڑا تئی واسطہ حالات شر بہ، حالت شری صورت منی کرا نی۔ سوائے یک صورت تر من گوشی گو من نزانی تر فائدہ بی نبی، مشکل تر گپا فائدہ بی تو۔ یک مشورے تو۔ شی مشورے بر بگوشی۔ مشورہ شی تو برو مسیت مالوک دعا نشتگن، دوشن تو کوکا واسرا کوکار کن۔ بگو ما پناہ اعلان کنگا ہوں، جنگ و مانگ نی، پناہ اعلان کنگا ہوں۔ ہمیں گپا بکن درا برو۔ ایشی شو انچو کو۔ واپس یا ابو سفیان سکیں ذہین فتینی مردے، سکیں ذہینی مردے۔ فرمائنا، ہمے وہدا کہ مکہ چی مدینہ واجہ کرا پیداکا، بدیل واپس روگا، واجہ کرا بوتگا، شکایت جنگا کہ بیا ہمے مردم جتا۔ گوشی تو کوا بوتگے؟ گوشی ما انگو میں مردم بوتگا، چارش کوہ دیگا۔ تو برو، برو۔ بس ناگوشت۔ اے گپے نہ جا کہ ما مدینہ شتوں، واجہ کرا شما شکایت جتگ، شما لوچی کتگ، ما مردم جتگ۔ ناگوشت۔ گپ راست۔ ایشی ءَ شک بو، اے مزن نمود چی پیدا کشی گپ وابرے ٹھنتا۔ ہما جاگہ کشی تو اشتر نادینتگ شومودا۔ اشتری لڈے زرتے۔ لڈا را کپ کو۔ لڈا را کپ کو، لڈے توکا نائی گڈگے درات۔ نائی گڈگا را چارتشی، ایشا نہ من، اے مدینہ چی پیدا کی۔ پرچا کہ اے جو نائی ایشی گڈگ، اے نائی جو گڈگے، اے گڈگ مدینہ مچانی۔ مدینہ مچانی نائی۔ مدینہ کہ مچانی ظاہر اشتر مدینہ مچ نائی وارتا۔ مدینہ کہ نائی وارتا ظاہر مدینہ چی پیدا کی۔ اچ تک ذہین و فتینی بلدیں سکیں انسان۔ واپس کہ شو پدا مردماں جست کو عالم بدے بر چی حال ترا گوں، قصہ چی بو؟ واجہ فیصلہ کو، شی واجہ ہچ جواب نہ دا۔ شی گڑا گویا ما شتوں شی ابوبکر صدیق کرا، یہ دست چست تو گوں من نبی۔ شی گڑا ما شتوں حضرت عمر کرا، حضرت عمر و درساں چہ گیشتر مستر میں اس دشمنا۔ اے و گپے وڑا نیا۔ شی پدا دوما، شی ما شتوں حضرت علی کرا، ما گو تو میں نزدیکی سیادی ہے، میں گوما شریں تعلقات، تو پہ ما چیزی بکا۔ منا یہ سوجی دا کہ برو کوکار کن بیا۔ اے تئی سارپا۔ مردم جواب تر دا، گڑا کوکارے۔ مردم کوکار جواب دا، کس ہچ نہ گو۔ شی تو شر پاگل و لوکے۔ چوشیں سمجھداریں بیداریں مردے ما تر را داتا، تو تہنا شدے و کوکار کو دات کہ کوکار جواب چی بوتا ما ہما لوٹی۔ نو ما چے بکناں تو مارا بابا، مارا تو حیران کتا وا۔ ما نہ زاناں ما جنگ ءِ تیاری بکناں یا امن ءِ تیاری بکناں۔ ما تر رادگ ءِ مقصد ہمیشاں تاکہ ما بزاناں کہ مسلمان واقعی مئے گوما جنگ کنگ ءِ موڈا ما تیاری کناں۔ یا تو ایشی مسلمان جنگ ءِ موڈا نیاں، حالات وشاں، ما مطمئن ما ننداں۔ ترا ہچ جواب نہیں اتکگے، تو گل و شادان ئے و ہچو دور ءَ چہ پیداک ئے بے جواب ءَ۔ ترا حضرت علی ءَ رد داتا، تئی مسخرہی کتا تو سودا۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ، منی سفر ءِ تیاری ءَ بکن، بلے کس ءَ حال مدے۔ ابو صدیق رضی اللہ تعالی عنہ وت بی بی ءَ را گوشت کہ مزنیں ساز و سامان اے واجہ تیار، واجہ را جار روگا انت، بیا کہ ما سہی نہ اوں۔ تر تک نہ اوشتے۔ بیا کہ ما سہی نہ اوں۔ شی بلے رومیانی گوما ما جنگ ءِ و موقع نی۔ مئے جنگ ہمانی گوما بوتا۔ چوشی من دگہ جماعت و پارٹی نہ گوما جنگ ءِ۔ واجہ کجا روگا؟ بیا کہ ما سرپد نہ اوں۔ نہ اوشتے۔ واجہ آہستہ آہستہ کم کم قاصد را دیاں کو نزدیک مردمانی گوما کہ بیائے مکہ ءِ کافرانی نو آخری روچ انت۔ ایشاں گوما غدر کتا، ایشاں گوما پراڈ کتا، ایشاں گوما مئے خلاف ءَ مکر و تدبیر کتا۔ نو ایشاں حال و روچ نی، تیار بے۔ 10,000 بلائیں لشکری تیار بوت، 10,000 مسلمان۔ حالات خراب۔ واجہ ءَ اے مشورہ کو کہ اے گپ ڈنا در مے، بلے مئے گوش مے۔ اچانک ما شما ایشان سر حملہ کننے، بیوار کئی و بیوار۔ آ نو پنج و شش توکا نزانہ چی بوگان۔ واجہ ہچ جواب نہ داتا، نہ جنگ نام نے۔ اور مسلمان نے ہچ خاصیں جواب ہم نیتکا۔ اے نو پنج و شش توکا آؤ، اے بیوار، ما کہ اچانک ایشان سر حملہ کنوں، گڑا بیوار، گڑا کمزور با نزور۔ ایشانا موقع نہ رسی مسلمان خلاف استعمال کو۔ اے بلائیں لشکر تیاری کو۔ یک صحابی رسول حاطب ابن ابی بلتعہ رضی اللہ تعالی عنہ۔ حضرت حاطب ابن ابی بلتعہ رضی اللہ تعالی عنہ مہاجری صحابی ہے۔ مکہ چک چلانگی درست مکہ تہنا مدینہ۔ ارے واحدی صحابی ایشرا سیاد و وارث مکہ کس نیستا۔ بس ہمیشی چک تہنا تا ہچ نیش بے سہارا۔ آ دگہ کم از کم وتی جند سیاد و وارثان توکا۔ آ دگہ انچو تی چک اولادانی پکر نیا، پرچا ہزار سیادانی کرا چک ہردکیں ایشان کس چی ہچ نہ۔ لیکن ایشی وتی چکانی بلائیں پکر یا کہ ای درآمدانی توکا پر میں دشمن ہیں۔ ایشان دل ہرچی لوٹ من چکانی وہاں۔ ایشی پکر ایشا کہ من چون اے مکہ مردمانی گما یک ظاہری شری بکن کہ ای ہمی شری شر من دیما بے و چکاں بسنبالا، آہاں ایزا مدے۔ ای کار خاطر ایشی یک تدبیر ذہنا آتک۔ تدبیر چیا؟ جنی آدمی را زر دا، جنی آدم را خط دا۔ ای خط بزور برو مکہ مشرکین کافران بدے۔ اشتاپ اشتاپ برو، بلے کس سہی مبی آلا۔ کس سرپد۔ خط اشی ازو جنی آدم چیرکائی، چیرکائی، اشتر سرا جلدی درا شو۔ سبحان اللہ۔ نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم صلی اللہ علیہ وسلم رب ذوالجلال وحی ذریعہ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم را حال دات۔ بیا کہ تیالی چیرکائی، چیرکائی روگائیں، حالا جلدی بگر، حالے گرگ انتظام بکن، راز آؤٹ مبی۔ توار کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت علی رضی اللہ تعالی عنہ، حضرت مقداد رضی اللہ تعالی عنہ، ہمراہانی گما، شما جلدی بروئے، روضہ خاخ یک جاگہے نام انت۔ روضہ خاخ یک جنی آدمی شمارا رسی، جنی آدم تلاشی بکنے، شرا خط گون انت۔ ای خطا شی پچ گرے، خط گون روگا مکہ ہمارے سے چون بگرے۔ مکہ رس کے سر شور گری۔ ایشاں اسپا سوار بوتاں، مجاہدی روک کو۔ روضہ خاک نسے واقعی پردہ نشینے، عہدت نشینے، اشترا سواریں، یک جنی آدمی زالبولی روگا داشت، بدار، ایرا گوش۔ ایرا عہدہ جا وتی سامان یلہ دے یک کر۔ ایرا یک کرا اوشتات، سامان درست لائینتا ایشاں۔ سے چار کس انت۔ درست سامان اش لائینتا۔ ادا پٹے، اودا پٹے، ادا پٹے، اودا پٹے۔ اشکو؟ جنی آدم چیزے چیر بدش کے لگی جی خدا علاوہ۔ پٹاں پٹاں گندگ نبی۔ سامان دو ہم دھان کو دگاں بھی ہچ گندگ نبی۔ چون توار کو زال بیا۔ شی دروگ نہ بندے، خط تر گونی کجی شو خط گونی۔ شی بے من۔ ما مانو خط گونی، سامان شی پٹ۔ پٹے، پٹے۔ شو محمد رسول اللہ گپ غلط نہ بیت۔ حضرت علی گو بچا او زال، گپ منی گوشدار۔ منی پیغمبر دروگ نہ بندیت، ما ہم دروگ نہ بندگا ہاں۔ گڑا یقیناً دروگ تو بندگا ہے۔ خط اگر ترا گونے بدائے ورنہ تئی گودن دک کئیو۔ گودن تے ہمے گودن دک کئیو۔ شر گو۔ نو لرزگ لگے چہ ای مارا پس۔ چار کساں ای منا بگیرا منا پشت کن۔ نو لرزگ لگے۔ دارے کوتی موٹا، موٹانی تہا پتاتگیں مدانی گوما۔ شی وضو خط۔ بس ٹھیک ہے، بہت رجاست۔ خطا را دوش یاد۔ اتک واجہ بیا کہ قصہ چوشیں۔ افسوس ہے، برشی خط حضرت حاطب ء گے۔ تئی جند ء ساتھی ء گے۔ جان نثاریں صحابی ء گے۔ خط لکھتا، خط توکا گوشگائیں، او مکہ مردمان، رسول پاک صلی اللہ علیہ وسلم شمئے ارادہ پیدا کیں، بلے خدا ایشرا مدد تو کن، تہنا بے شر، مردمانی سیلابی بزوری بے شر۔ خدا ایشرا مدد تو کن، وتی انتظام بکنے۔ اور توار کنش۔ حاطب۔ سر حاطب کیا چی خط ہے؟ کیا لکھتا چاہیے؟ دست چست۔ یا رسول اللہ، منی فیصلہ جلدی مکن، من گپا بل۔ یا رسول اللہ، منی فیصلہ جلدی مکن، من گپا بل۔ حضرت عمر زحمت کش، واجہ تے اجازت بہ بی، سرا گشت دیم انو ایر بیت۔ ایشاں میگم خیانت کتا۔ واجہ فرمائے، نا، نا، نا۔ حضرت حاطب یک بدری صحابی انت۔ ہر صحابی کہ بدرا شامل بوتا، رب ذوالجلال قرآن توکا گوشتا، اے ہرچی کنم بکنم خدا ایشی گما راضی انت۔ اے ہرچی کنم بکنم خدا ایشانی گما راضی انت۔ خدا ایشانی رضا اعلان کتا۔ لہذا حاطب بارہ کس ہچ مگوشی، گپانی وجہ بچی گوشی۔ چی واجہ نہ من دینا چی بیزار، منی جان تئی نام سرا قربان، منی اولاد تئی نام سرا قربان۔ من یک مجبوری تحتا ای خطارا نبشتہ کتا، من ذاتا مولا ذوالجلال ترا مدد کن، ترا کس تکلیف دات نہ کن، ترا کس ایذا دات نہ کن۔ من زانتاں کہ منی خطا مسلماناں بلائیں نقصے نبی، بلائیں نقصان و پریشانی نبی۔ البتہ اے خطا چی منی ہردکیں اولاد کہ مکہ مظلوم آہانا یک فائدہ بی۔ صرف ما ہماہانی واسطہ وتی چکانی فائدہ خاطرا اے خطا را نبشتہ کو، تاکہ مردم، تاکہ ہما کافر، تاکہ مکہ کافر ایشی را بلائیں یک احسانی بسمجھاں، بلائیں نیکی بسمجھاں، منی چکانا ہچ مکناں۔ بس اے واسطہ من کتا۔ منی جان خدائے دین سرا قربانیں، منی جان تئی بابرکتیں نام و رسالت سرا قربان انت۔ لہذا من دینا بیزار نہ ہوں، من مرتد نعوذ باللہ نہ بوتگوں، من دینا را یلہ نہ داتا، بس یکی مجبوری من کارا۔ بخشگ بو، معاف کنگ بو۔ خدا بخشتا، ما ہچ نہ گوشت۔ حضرت عمر رضی استغفار کو، مولا توبہ۔ بدری صحابی خدا لاڑکی شبارہ ما چھوڑو کی شر گردن مچ۔ اے خدائی لاڑکے، خدا گوشتا چی کنم بکنم، من راضی شری گما، شمارا کار نہیں شری کارا۔ حضرت حاطب بدری صحابی، خدا راضی ہے گمائی نام۔ تارائی تیاری جاری انت، داں کہ 10,000 بلائیں لشکرے، ہر جگہ لشکر روگائیں، ہشکے سرگا پورا آپ سیلابی تچگائیں۔ چشیں بلائیں جنبے غفیری رسول پاک صلی اللہ علیہ وسلم ہمراہی تیار انت۔ مکہ ظالم و کافر و زوراورانی حملہ نیمگا روگا انت۔ دیما اللہ تعالی توفیق دے، مزید انشاءاللہ تفصیلات بیان بی۔ وقت چونکہ پور انت، اللہ تعالی ما شما عمل کنگے توفیق نصیب بکن۔